دا وایي ځان سره دا مې طالبانو ته اجازت دی ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا. کوم فارغ شوي دي طلبا یا نن فارغيږي الله دې علمونو کې برکت واچي. دې ځان سره دا دعا وایي ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا. دا آیات ځان سره وصل دلوي ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا. یا سلزل ځان سره وایي طالب الله یو لار برابرې علم طالب الله لار برابر ځکه الله نه سوال وکړ ربنا اے ربا آتنا من لدنك رحمة راکی ما د خپل جانب د رحمت ثابت واله او رحمت کی مراولی وهيئ لنا من امرنا رشدا. آسان کی د امر زمانہ ماتا یو خلار آسان لار بهترین لار راتوخه نو ته چې صلی الله تدا وای الله وی راځه دا جمعه ستاده پاره دا مدرسه ستاده پاره دا خلق ستاده پاره الله ورته آسان کی دا وای ځان سره دا مې طالبانو ته اجازت دی ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا.